زندگيء ۾ ماڻهو هر شيء وساري سگهي ٿو، پر جنهن سان دلين جا رشتا هوندا آهن، انهن کي وسارڻ ڏکيو هوندو آهي. يادن جي باهه ۾ سڙي خاڪ ٿي ويندين، نه ڪر ڪنهن سان محبت، برباد ٿي ويندين. اسان اڪيلائي جا عادي آهيون. تون ڇڏي وئين ته ڇا ٿي پيو؟ اسان ٻئي بي موت مرنداسين، مان ۽ منهنجون خواهشون. سر کان وٺي پيرن تائين، سر کان وٺي پيرن تائين سڄي ڪهاڻي ياد آهي. اڄ به هو شخص مون کي مون زباني ياد آهي. مڪمل داستان اسان جي ڪنهن طرح ٿيندي؟ ڪاٿي تنهنجي ڪمي هوندي، ڪاٿي منهنجي ڪمي هوندي. وقت وانگر هو هو شخص ڪڏهن مليو ئي ڪونه. اگر موت به بڻجي اچين ته به توسان ملڻ جي دعا ڪندس. هزار تسلين، هزار دلاسن کان وڌ بس ٽي لفظ حوصلو ڏيندا آهن، مان جو آهيان. هاڻي آئينو به مون کان پڇندو آ، هاڻي آئينو به مون کان پڇندو آ ته تنهنجو دل اداس ڇو آ، تنهنجي اکين ۾ ايڏي پياس ڇو آ، جيڪو شخص تنهنجي قسمت ۾ نه آهي، اهو ئي تو لاء ايڏو خاص ڇو آ، ڇو آ.